ساجن ڪارڻ سڃ، مر قبولي سسئي. اندر جني اڃ، پاڻي اڃ ان کي. سسئي، پنهونء جهڙي ساجن ڪارڻ سڃ ۾ ڇو ڪونه وڃي، جبلن ۾ رڃ ۾ ڇو ڪونه رلي ڀٽڪي. جيڪي اڃايل هوندا آهن، پاڻي به ان لاء اڃايل هوندو آهي. سسئيء جي اندر جي اڃ سڃ ۾ وڃڻ لاء آتي هئي. فاذڪروني اذڪرڪم اوهان مون کي ياد ڪريو، مان اوهان کي ياد رکندس. القرآن. اوهان کي تمام گهڻي ننڊ لڳي آهي. هاڻي پاڻيء کان پري رهڻ محال ٿي پيو آهي. اوهان جي سامهون شربت جو گلاس آندو وڃي ٿو. ڇا پيئڻ وقت اوهان محسوس ڪونه ڪندا ته پاڻي جيئن جيئن اندر ويندو رهي ٿو، تيئن تيئن اندر جو هر عضوو ٺاريندو اڳتي وڌندو ويندو آهي. ان جي ابتڙ اوهان کي اڃ نه هجي ته پاڻي اوهان جي اندر ۾ وڃي ڪا محسوسات پيدا ڪري ڪونه سگهندو. ٻنهي صورتن ۾ اوهان مختلف سوچيندا. پوئين صورت ۾ ڄڻ ته پاڻي اوهان جي اندر وڃڻ چاهي ئي ڪونه پيو. هو اوهان لاء اڃيو آهي ئي ڪونه. جڏهن ته پهرين صورت ۾ پاڻي اوهان جي اندر وڃڻ لاء آتو هو.